وجهندا. وتعلم لغير الدين، ماڻهو علم پڙهندا دنيا ڪمائڻ جي لاء. واتيٰ الرجل امراته، مرد ماين جا مريد ٿي ويندا. وعق امه، مائن جي نافرماني ڪندا. وادنيٰ صديقه، دوست سان ڪلهو ڪلهي ۾ ملائيندا، پر وجفا اباه، پنهنجي پيء جي بي عزتي ڪندا. ورفعت الاصوات في المساجد، مسجدن ۾ گوڙ هوندو، شور هوندو، قبضا هوندا، اهي اسان جي يا توهان جي ناهي. ۽ قرآن ٿو چئي وان المساجد لله، مسجدون سڀ الله جون آهن. وظهرت القينات والمعازف، ڳائڻ وڄائڻ جو آواز جام ٿي ويندو، مسجدن جي منبر تائين ڳائڻ پهچي ويندو. اڳي عالم اها حديث ٻڌائيندا، اسان سوچيندا هاڻي مسجد ۾ منبر تي محراب ۾ نماز پيو پڙهائي، اتي جيڪو آهي موبائل تي گهنٽي پئي وڄي، اشارو ڪرين ها اڏامي اچان ها، پيٽرول پيل اٿئي ڇا؟ والامانت مغنم، ڳائڻ وڄائڻ جو سامان جام ٿي ويندو. نبي سائين ٿو فرمائي، وڪان رئيس القوم ارذلهم، بيڪار ماڻهو کي قوم جو سردار چونڊيندا. واڪرم الرجل مخافت شره، لوفرن کي ماڻهو سائين سائين ڪندا. ولعن آخر هذه الامة اولها، هن امت جا پويان ماڻهو پهرين ديندارن تي لعنتون ڪندا. وشربت الخمور، شراب کي شربت سمجهي پيئندا. الله جي رسول فرمايو، جڏهن توهان ۾ اهي 15 خرابيون اينديون ته پوء پنج عذاب ايندا. ڪهڙا؟ ڪهڙا؟ پهريون عذاب وزلزلة، زمين کي لوڏيو ويندو. ومسخا، توهان جون شڪليون تبديل ٿي وينديون. وريا حمراء، ڳاڙهي رنگ جا طوفان ايندا. وخسفا، توهان کي زمين ۾ ڳيهايو ويندو. سائين جن تسبيح ڪڍي فرمايون، جي ڌاڳو ٽٽي پئي، مڻي پويان مڻيو، مڻي پويان مڻيو، مڻي پويان مڻيو، ڪري پئي، ائين هن امت جي مٿئون عذاب ڪڙڪي پوندا. جي هاڻي ٿيو مس جيڪو آهي ماڪڙ مان جان ڇڏائيسي ته وري ڪرونا. اها الله جي پڪڙ آهي. حضور فرمايو جڏهن پوري امت الله جي در تي توبه ڪري، جيئن يونس عليه السلام جي قوم جڏهن الله جو عذاب آيو ته سڄي قوم پاڻ ته نڪتا پر ڍورن کي به ميدان تي ڪڍيائون. ايڏو رنا، ايڏو رنا، ايڏو رنا جو انهن جي توبه الله کي وڻي وئي. الله پاڪ آيل عذاب انهن جي مٿان ٽاري ڇڏيو. ان جي ڪري الله جي عذاب کي مذاق ناهي بنائڻو. جي اسان جي ماڻهن ان معاملي کي مذاق بنايو آهي ته ڀئي ڪرونا ڪجهه ان جي ڪري ان کان جيڪي گورنمينٽ احتياطي تدبيرون ٻڌائي پئي ته ماسڪ استعمال ڪيو، پنهنجي هٿن کي بار بار ڌو، نڇ اچي ته پنهنجي وات کي ڪپڙو ڏيو نه ته هٿ ڏيو، اهي شيون اسان کي شريعت پهريون سيکاريون. هي ٻه هٿ اسان جا ڇو رکيا ويا؟ هي سڄو آ، هي کٻو آ. کٻو هٿ باٿ روم ۾ استعمال ڪيو، سڄو هٿ کائڻ پيئڻ ۾ استعمال ڪيو تان ته غلاظت بيماري توهان جي ويجهو نه اچي. حضور فرمايو، الطهور شطر الايمان، پاڪائي اڌ ايمان آ، النظافة من الايمان، صفائي اڌ ايمان آ، جيڪڏهن اسان شريعت تي عمل ڪيون، ڪرونا ته ڇا پر ڪرونا جي ماء به اسان جي ويجهو ڪونه ايندي. ان جي ڪري سنڌ گورنمينٽ سائين مراد علي شاهه تمام بهترين انتظامات ڪيا آهن. وزيراعظم جي جاء تي مراد علي شاهه کي وزيراعظم هجڻ کپي ها. الله کان دعا آهي الله اسان جي ملڪ جي اسان جي سنڌ امڙ جي ماروئڙن جي ڪرونا کان حفاظت فرمائي. ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شيء قدير اللهم فاطر السماوات والارض انت ولينا في الدنيا والاخره توفنا مسلمين والحقنا بالصالحين رب اغفر وارحم وانت خير الراحمين اللهم انا اسالک ايمانا كاملا ويقينا صادقا وعلما واسعا وعملا متقبلا اللهم انا نجعلك في نحورهم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا اللهم اني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب الا انت ولا يغفر الذنوب الا انت اي الله پوري امت جي حفاظت فرما اسان جي ڪمن ڪوتاهين کي معاف فرما ڪرونا وائرس کان پوري امت جي حفاظت فرما پوري دنيا جي حفاظت فرما پوري امت پريشان آهي جنهن امت جي لاء الله جو رسول عرفات ۾ رنو، اي الله! پوري امت پريشان آهي، هن وبا مان پوري امت جي جان ڇڏاء، پوري امت مسلمه جي حفاظت فرماء، خصوصاً اسان جي ملڪ پاڪستان جي حفاظت فرماء، خصوصاً اسان جي سنڌ امڙ جا سنڌي ماروئڙا. اي الله هن وائرس کان ڏاڍو پريشان آهن اي الله تون 70 مظلوم مائن کان وڌيڪ پيار ڪندو آن اي ڪريم رب اسان جي دعائن کي قبول فرما ڪرونا وائرس کان پوري امت جي حفاظت فرما ننڍن کي به محفوظ فرما وڏن کي به محفوظ فرما مردن کي به محفوظ فرما عورتن کي به محفوظ فرما الله هن کي پکڙجڻ کان بچا جن ۾ آئي آ الله ان کي صحت عطا فرما باقين جي به حفاظت فرما اسان جي ڪمين ڪوتاهين کي معاف فرما يا الله هي تنهنجي عذاب جي چابڪن مان هڪڙو چابڪ آهي اسان سمجهون نه ٿا سڌرون نه ٿا اي ڪريم رب پوري امت جي طرفان اسان جي هن دعا کي قبول فرما هن دعا کي ڪفارو بنا وڏيري محمد رحيم کي صحت عطا فرما، تندرستي عطا فرما، شفاء ڪامله عاجله نصيب فرما، اسپتالن کان بچا، مريضن جي حق ۾ اسان جون دعائون قبول فرما، الله مريضن جي حق ۾ دعائون قبول فرما، آل رسول جي صدقي، اصحاب رسول جي صدقي، مديني واري سائين جي صدقي، اي الله جنهن ڪعبي ۾ پوري ڪائنات توکي پرچائڻ اچي، اهو ڪعبو به الله هن وائرس جي ڪري بند ٿي ويو. لکين ڪروڙين انسان تنهنجي حبيب جي روضي تي درود و سلام پڙهڻ اچن. اي الله! تنهنجي حبيب جو روضو به خالي پيو. الله اسان کي ڏينهن اکين تان نه ڏيکار. اي ڪريم رب! پنهنجي ڪعبي کي آباد فرما. پنهنجي حبيب جي دربار کي آباد فرما. مريضن جي حق ۾ اسان جون دعائون قبول فرما. ايوب عليه السلام جي شفا جي صدقي امام سجاد بيمار جي اي الله! انهن بيمارين جي صدقي اسان سڀني کي صحت عطا فرما، تندرستي عطا فرما، اسان سڀني جي هٿڙن کي خالي نه موٽاء، سبحان ربک رب العزة عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين.